هنش کو لولر بزرگانان مسکان اقدرو قاضی صاحب مسکان شخندرو قاضی صاحب مسکان نشو حاجی صاحب مسکان وکاندرو حاجی صاحب مسکان بوزدرو حاجی صاحب مسکان اور حیا بے شمار علمان اور خدای ولیانن حیا جگہ حیاتن مسکان ست جم معلوم نو ست جم معلوم کس کی چاہ چا قسمی حتان تنن شاید معلوم نو بوئی اس پا شیر جناب برارت معلوم بوئی اس شاید مجزا مجزا حاجی صاحب مرشن انگی کو بچے تان دست بو ٹونگن یا حرف پل اندھائی کو حاجی صاحب دست بے حیات ہو شیر حاجی صاحب مرشن ات بہلک حاجی صاحب دست بو اندھائی کو نشو حاجی صاحب دست بو اندھائی اصول لہذا حاجی صاحب مرشن ات بہلک تابداری و علمان احترام و حغار لٹ وکیا لکہتو نمونہ بوئی حغار لٹ کیا اس کیا نبوئی اس حتوم زندہ مثال کی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اما کدا جمعو نیمه جو بچه گیا ہوشی نبی علیہ السلام خطبہ دیا ہوشتے خطبہ دورانی بعضی حضرات روپی استانی نبی علیہ السلام حتی تا حکم آرہی کی کہا کہ روپی استانی سانی شو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تے جگہ کیسے ہے تے جگہ نیشی جمعار اچی نبی علیہ السلام حضرت عبداللہ ابن مسعود سے خبا گانتے کی اے عبداللہ ابن مسعود تو ہے راہ کو نیشتا ہو اما تاتے نورا سم کے نیشرا اما ہروی کا کہ روپیے سن ہتلا درا ہوتا ایک عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تے کی عبداللہ ابن مسعود کیا جرأت کی خدای پیغمبر کو حکم بوئی کہ نیشرا کو اما ہر ایک قدم پرتی لکھو یعنی ہتے ہتے تابعداریا ہتے صحابہ کرام سوزونی ہتے دے سرٹیفیکیٹ ملا ہو رضی اللہ تعالی عنہ لہذا ہے نشکو دی تاریخ اور حمید سابقہ کچھ ای عشرو سر پرشتی ہے تاریخوں کی لوگتا کہ حیرہ حمید ہمیشہ علمان باری اکثریت اس را حمید جیت کو لیے سنی حمید ہے اس نے نو لیے سنی کی نیشی کا جیت بیان مولانا عبداللہ صاحب ہے باری اکثریت اس را جیت ہوئی مولانا عبدالرحیم صاحب ہے باری اکثریت اس را جیت ہوئی حمید ہے وہ کیا مدی نو لیے سنی کی بیری کا ووٹ دنیا یا نو دنیا من اس کو ما پہچان ہے کہ اس پا علماء کرامان احترام علماء کرامان تن اس پا ووٹ استعمال ہوئی ہے غلطی اوا تسلیم کو من کی اوا ہے جگہ پہ سکا مودو بچ لیے سو ہتا خلا ہتا بچن دی پیدا مشرین باگینن مشرین اکابرینن مشرین علماء کرامن اوا بسات درخواست کو من کیتے کہ حضرات رتنی ہنون اس پتان ہتے اسلامی پہچانو ہتے تان ہتے یعنی شاعران